مرحبا بك، مرحبا بك. اليوم الديكور مش نتاع العاده، مانيش في الكابارت اليوم، في الاستوديو نتاعي في الدار اللي هو ولا بيرويا. دونك فوالا الحكايه اليوم انا ومروان وفيت كيما حكيت له، يعني فصلت له، يعني جو لي دير اللي فما عباد فريمون كيفو كيف مهدي الملوم داير اللي جاو في دي مومون في حياتي ils étaient là عرفت سي دي زونج هكا يهبطوا يعملوا لك الفازات اللي انت مقربه تحب تعملهم في مخك. اي دونك ليستوار مع مروان بدات وفات هذه، تقابلنا اول مره في بون تقابلنا في كل بيريود نتاع ريستو تور جو كوا وال ها فازات تويتر فوالا تويتر والاجواء والهاشتاجات والتنبير واللعب بالاعصاب والفازات الكل. ومن بعد effectivement on s'est rencontré dans un cadre purement professionnel mais il y avait cette base اللي يعني خليل برشا وقتها en 2012 de trouver العباد اللي مؤمنين اصلا بانترنت واللي مؤمنين بالماركتينغ ديجيتال en particulier. دونك ليستوار عاد دخلت مع مروان اللي بديت على حاجات اللي اليوم نقولوا حاجات عاديين. داير لي كومباني اللي بدينا نخدموا فيهم سيتي كومون كونستروير دي كوميونيتي اوتور دو براند ساعه قبل كل شيء. وساعات بيان سور عنده مروان دي زيدي اسي سبيسيال، ساعات يمشي معانا ساعات ما يمشيش. مي اون توكا السوجي اليوم مروان وفات سؤال باش نسالوه لك، يعني توا قداش عندك اكسبيريونس ابوبخي اون ديزين داني ولا اكثر شويه؟ اكثر مانيش غالط 10-12 ans برسك مانيش بعاد. دونك وليفوليسيون تاع الماركتينغ ديجيتال وي، مي عطينا الماركتينغ اليوم نحكيو نسميوه الماركتينغ دانفلونس، يعني كيفاش عشناه احنا قبل في دي كومباني ديستربتيف ليميت على الاخر و دون ليكيل، يعني سيتي هبله نتاعنا مي ديغيغ اون فولي فريمون كريي كيلكو شوز. واليوم سكو سي وفوار كال اللي كنا قبل نسميهم بلوغر وكذا، وبعديك ولاو تو اسمهم انستغراموز وانستغراموز وانستغرامور، وما عادش تفهم وين بالضبط وشكون فريمون الى سي فيغ سا ولا اترافيغ كيل تخوك. هذا في تونس مي نعرفوا اللي في العالم و تي دوا بوسي لادسو زادا، اللي فما حاجات ستركتوري زادا لادسو ماهماش مسايبين هكاك، فما دي زاجون وعباد تخدم ونظام وفما يعني اون شارت دو كونفيونس اي انسي دو سويت. دونك جو فولي افوار تون افي ساعه هكا جلوبالمون سور لو سوجي، وبعديك ندخل في كيلكو ديتاي. باه هو كي جي تشوف من الفان ماركتينغ دانفلونس اونطوك هو كيما نعرفو موجود من قبل لما كان مع لي بلوغر، قبل العباد كانت دي انفلونسور اللي عندهم برشا فيزيتات على البلوغ تاعهم. انا اول كونتاكت كنت في اول اكسبيريونس عندي 2008 كنت في بواطه تعمل دي جو فلاش على فيسبوك، وقتها كنت لاهي لي ريلاسيون مع لي بلوغر وقتها فريدريك كاباتا جميع حسيت ايه عملت كثير. ومن بعد كي جيت تونس جو بونس اول حاجه دايا عملتها مع لملو سيتي وقت عطيتو دي كوبون على لي شوب تونيزيان وقت على ليبوك كنت تونيزيان و وقيت على البلوغ نتاعو يفيل افي ان جو جو بونس ويهدي فيهم لي كوبون ظهر لي وقت في الاخر كصدقني ربي واحد مركز تعمل كوبون سيتي اول اكسبيريونس منهم نتعلموا. Donc, في تونس par contre, à l'époque, les blogueurs, c'était une sphère comme ça qu'elle a pu mettre à Kobadam. Donc, qui était d'un point de vue à ROI, franchement, ça n'avait pas beaucoup de sens normalement, mais quand même, on avait fait des trucs à quelqu'un pour lancer les armes à l'arcade. Mais je pense qu'il est vraiment, vraiment très naïf à l'arcade comme à le web art. Oui, je crois. يعني في الحكايه في يعني اون فيت يعني هما صاروا حاجات اون فيت دو كرياسيون دو كوميونيتي كيما قلت لك. لو تروك سي كو من بعد هذيك وقتها فيت سيتي نتذكر سيتي اون توكان نتذكر بيريود جو مو رابيل تري بيان يافي زنقه معانا ويافي حكينا في الموضوع في مارس وقتها، وانت وقتها ظهر لي حسب ما نتذكر قلت لنا نعملوا انه ارتست صلحني كان غلط بور لي الفازات نتاع تويتر parce que on trouvait que cette communauté on a parlé sur elle à l'اخر وقتها que cette communauté là malgré اللي كانت صغيره l'impact نتاعها كان كبير على الاخر.
يعني ميم سي يعني يقولوا وقتها يعني تدخلوا 300 400 واحد ابوبري مي لامباكت نتاعهم او دولا دو لوغ كونت تويتر او دولا دو لوغ كونت فيسبوك اي سورتو سيغتان لوغ بلوغ لامباكت كان قوي برشا وما كانش فماك الفرق اون فيت ما بين بلوغور هذايا في البوليتيك كلهم كانوا مع بعض يعني سيتي فريمون هكا لكموتك كما يقولوا وإفكتيفون من غادي بدات تبني الفكره نتاع يعني كومون هذوك نلموا هذوما لي فيتور انفلونسور والكرياتور دو كونتينو بور كريي اون كوميونيتي اللي هي بعديك باش تولي يعني دو بان بيني بور لا مارك يعني عندك عباد تكري دو كونتينو بور توا باش تحبك يعني اي سي سا وقت بدات معناتها الحكاية دو باز سيتي نعمل حكاية لجماعة تويتر سيتي حاجة صغيرة من الأول وانتم بعد رجعتوا بروبوزيسيون وقتها وقت كان سيد رجعت بروبوزيسيون نتاع حاجة كبيرة معناتها ان فغي تخوك وين ريكومبونس فريمون تو لي كرياتور دو كونتينو وكيكا وليت ويب اوارت كيما عرفنا احنا بوندون 3 ans ومن بعد اون لا فيو ايفولوي اون لا فيو لو شونجمون نتاع لانفلونس كيفاش في تونس اترافيغ لي ويب اوارت من الأول كانت جماعة على تويتر بلوتو الميكروسفير هكايا واحدين على فيسبوك ومن بعد بينا تشوفوا شوي بشوي شافوا لي كونت الواحد لي كريتور دو كونتينو على يوتيوب بداو يكثروا وقتها برشا عباد كانوا صغار ما يعرفوهمش العباد اللي كنا نستدعاهم الويب وورز اللي هما كانوا لي جورناليست كل شيء ما كانوش يعرفوهم كانوا يقولوا لنا شكون العباد هذوما فينالمون سيتي لي انفلونسور دو دوما في الاخر وفما برشا زاد كانوا لي انفلونسور ان 2011 2012 وقت في الاول ويب وورز وما قعدوش في الاخر خاطر ساعه تيلمون شونجي كيفاش كنا من الاول باللي بلوك ومن بعد تويتر فيسبوك من بعد يوتيوب وتو انستغرام ولات حاجه اخرى كومبليتمون معناتها لا بلوبار 95% من كل الانفلونسر على انستغرام ما كانوش انفلونسر جمله قبل هكا ولا انا اون توكا اللي نجم نقول هولك مروان اللي هما بوتيت خوي ما كانوش انفلونسر عملتي كنت تنجم تولي انفلونسر شنو تعمل كوم ميم ان جولي كونت افي تون بلوغ تكتب ديزا اي جوستومون البلوغ مومون دو جور معناتها ابري لعبت قلقوا منها معناتها entre 2011 2013 كانوا يجوا دي ميليه بيرسون يقراو من بعد جمله بعد شوف لي العباد اللي كومونسا ديزانتيريسي من لي بلوغ من لي ارتيكل طويل وكل شيء وسي لي ايفولوسيون تاع انترنت بي والخايف نتاعها دونك اون لي بارتي دو كونتينو اكتيبل كونتينو فيزي بلوس فيزوال الفيديوهات صور بلوس او موان بلوس فيديوهات دونك الانفلونس انا ميم ا شانجي و سا سي تعدت على انستغرام بلوس او موان في تونس TikTok, enfin plus dans le monde TikTok, à l'époque ça ramenait les Snapchat, même si tu n'as pas des influenceurs, mais Snapchat va dire, mais c'est la vidéo en tant que telle. Donc, on a eu des critères qu'on connaît comme Fitoun, ça a été dit, non, on connaît pas mal face à lui. Voilà. خير ما خلطنا سيتي كونتينو على يوتيوب, جماعة qui m'a salué monsieur, etc. عباد هكا ولا أمير على الكوب اللي استعملناها وقتها. الكوب أنا برا هكا ولا. اي وقت سيتي فريمون اوكي بون ميم طون حتى اون تيرم دو ريتش حكايه فيها بارابول تاو معناتها نحكيو على عباد كانت تعمل 100,000 فيو على يوتيوب تبدا حاجه ياسر طياره دونك سي ليفوليسيون ناتشورال نتاع الانفلونس اللي مزال باش تبدل انا معناتها كنت تسالني سي مون افي بيرسونيل اما لو فورمون ان توك تيل تاع لي انفلونسور ميم سي اي ريسترا سيرمون اوتور دو لا فيديو باش تبدل معناتها لي غروز انفلونسور قاعدين يعاودوا فرد حاجه نهار كامل يبيعوا دونك العباد باش تقلق من لو فات اللي قاعد نهار كامل يبيعوا و سي بور سا كو لي مارك فون سو تورني يبداو هما مي فون سو تورني ناتورالمون على ميكرو انفلونسور اللي هما بلوس يخدم لك مره في الشهر مره في الشهرين دونك لا بليبار دو موي كري دو كونتينو اللي هو ومن بعد يخدم لك على حكايه صغيره كما يفتال دونك يا بلوس دوثنتيسيتي خاطر احنا تو لا باز تاع انفلونس سيتي فريمون لوتو شيرشي لوثنتيسيتي عند العباد شو تمشي الانفلونسر هذا خاطر العباد تحب تسمع عباد كيفها تحكي لها ما تحبش تسمع ماركه تاع العباد هذوما ما عادش عباد كيفنا ولاو دي انفلونسور يخدموا الخدمه هذه ولاو سي دي بروفيسيونيل معناتها انا في خدمه دي كومباني مع دي انفلونسور تاع في حياتي الجديده اللي يخدم لي بالدرون وبماتيريال معناتها حتى لي اجونس تاع ما عندهمش سي خدمتهم خدمه ولات مي tu perds l'authenticité في الاخر خاطر ولينا نتفرجوا في سي دو ديفيرتيسمون سي عباد qui propose le la même qualité de contenu اللي قاعده تصور تشوف فيها في التلفزه ولا واير معناتها دونك العباد مو برونستيك العباد باش تقلق بها مو باغي ايفولوي فيغ لي ميكرو انفلونسور اللي نهار من نهار زاد هما باش يوليو راسهم باش يكبروا باش تولي حكايه اخرى زاد باش يوليو زاد يخدموا كان فوالا غير بلوت من بعد سا فا كونتينيو ديفولوي مي سي لو بروبر دو دو ليكوسيستيم ديجيتال اللي كل عامين ثلاثه يلفو سي انفونتي ما كانش تغرق انا اشتغل رجوع على الاخر مروان وفيت الاكسبيريونس نتاعي
ميم سي يعني بديتها ان سيغتان مومون اللي انا نحب يعني الحاجات هذوما وجي كومونسي جو كرو 96 ولا خديش الحاجه اللي فهمتها اليوم فات سي ان سيركل اون فيت تمشي وترجع لنفس البلاصه اما كي تعاود تعاود اوترومون داير المره اللي فات فارس في فيديو نتاع جاري في اللي افكتيفمون الى اناليزي في اللي هو زاد كيف كيف عنده مده بريسك نفس المده اللي هو فهم اللي هو وقت البلوجين تكعبرت له خاطر هو اللي تي با بون ايكريغ ما يعرفش يكتب دونك قعد يعمل في الفيديوهات خاطر فهم اللي باش الفيديوهات باش تجي من بعد دونك قعد يعمل في الفيديوهات وقت اللي احنا كنا لاهين بالبلوجينغ ما عنده لونجور دافونس اي مي سي سال تويت هما مي هما ما عملش خل اوغوزمون ما نعرفش نكتب خاطر راني قعدت نكتب وقتها وجي بيردو الوقت اللي عملت به فيديوهات اللي ربحوني من بعد تو واس كو جو دير يعني اليوم ولينا خاطر هو من بعد وقت اللي جاء عالم الفيديوهات هو ديجا عنده 3000 فيديو دونك لو طون العباد باش يخلقوا كونتوني جديد وداير هذه حكيت عليها باش مش نحكي عليها في الفيديو اللي حكيت عليها على حكايه ال 5 جي اللي ايفيكتيفمون اليوم لا كونسوماسيون مروان انت من عالم التيليكو كيلكو بار الكونسوماسيون تاع الكونتوني افيك لا 5 جي فا سو دي ملتيبلي يعني واللي كان عنده ان سول كونتوني لازم يعمل ثلاثه واربع على خاطر الانفورماسيون باش تولي تجي ترو رابيدمون للعباد واللي الاول باش يجي هو اللي باش ياكل دونك انكور اون فوا باش نجيو للكونتوني انا كي نهار حكيت قلت اون فيت جو سون اللي لا كونسوم لا يعني لا ترانسفورماسيون تاع الكونسوماسيون دو كونتوني اللي باش تولي شو اللي كونسوميو اكثر يعني كنت عندك طون داتونت تاع دقيقه دقيقتين باش تفرج في فيديو تخليها تشارجي ما عادش عندك هذاك ديجا ربحت دقيقتين من غادي دونك تو فا كونسومي دو موان دو موان عباد عندهم الوقت باش يتفرجوا على دقيقه دقيقتين فيديو ديك 10-15 سكوند وتخرج منه ما هكاش لا مي هذاك الشيء شكون اللي اليوم هذيك لا رابيديتي نتاع الكونتوني باش تخلق يمكن سناب شات باش يعاود يعيش مره اخرى بوتيتر يعني اللي العباد باش تولي تكونسومي برشا كونتوني مي اون كونتيتي صغيره خاطر احنا توا اون سيغ دو فورما 15-20-25 يعني جو كون جو بارل دي ستوري ولا دي ريل حتى 30 سكوند ولا 1 مينوت يعني هذاك الفورما النورمال مثلا نتاع تيك توك اللي عنده فيديو 1 مينوت ولا 1 فيديو 15 سكوند On comprend bien que on habite, on se demande, est-ce tout le temps que je suis à Dumbard, yani, fahmtni, yani la consommation, bon, Snapchat, ma tâche en termes d'utilisateurs actifs, quand même, est plus ou moins stable, maintenant, stable. Et en fait, l'arbitre, ce qui m'a dit, l'arbitre, il est stable, je Snapchat, mais il est stable Snapchat ou TikTok. Voilà. Donc, mais c'est vrai que avec plus l'accès à internet qui m'chivi yok ou m'chivi tahassan donc l'abed wallet stam plus plusieurs ouais plusieurs plateformes en même temps donc ça rejoint les contrôle fi hint donc effectivement ta comme je قلت يعني pour l'assemblée on arrange le fikretna يعني اليوم ce changement يعني l'évolution effectivement on عاجله donc ta peut-être le premier qui va savoir شنو هي next step تاع marketing d'influence ولا peut-être هذاي اللي باش يصير بتتخ سي لوي كي فا بتتخ افواغ سيت افونس لا احنا بتتخ كي باش ناخذ هنا كومباني كيما يعني ايفينمون هو ما عادش حتى نعرف شنو نسميه تي دبليو في ا اللي فريمون سور لي 3 اني اون اكسبيريمونتي اون فا دير 2 ا 3 كونسيبت يعني اون ايتي فريمون دون لو تيست يعني سيتي ان تروك انورم كون يعني ما نعرفش كيفاش نجمنا انت تقنع العباد اللي يخدموا معاك بور tester et dépenser de l'argent pour tester. يعني كل مره عملنا كنت تذكر راهم d'avoir un senior management qui croyait en même temps bon c'est vrai ils ont jamais investi le digital en termes de budget برشا dans les années 2012-2013 c'était marginalisé par rapport au digital ça coûte cher mais mais ils croyaient ils nous laissaient une carte blanche pour tenter de nouvelles choses et qu'elle a on a d'accord le bar de venir le budget est c'est petit mais quand même on a appris comment l'optimiser tout ça mais en fait on avait cette liberté de faire des choses donc heureusement et ça nous a permis de faire des choses mais des choses là tout ça tout ça nous donne d'accord qu'on a fait en 2012-2013 alors c'était beaucoup moins tourné à l'oreille ou beaucoup moins tourné envers les performances c'était plus amateur mais plus c'était pas amateur mais qu'on en a le faisait niveau créativité à quoi barcham les en attendant maintenant mochit même que le chat est plus business driven dis-moi que nous avons
الحاجات اللي كنا نعملوهم كانت بوكو بلو كرياتيف كو اللي يصير توا وين توا تعمل حاجات وتتبع بلوس باي ذا بوك نجم نقولوا انا اسمع دو باز باش تخدم حاجات تخدم كونفيرنس انا في الموضوع هذايا باش نعاود نقولوا اسمه المره الثالثه سي مهدي الملوم حط لي عطاني نهارتها حكينا عطاني كيف اون فيت كيف دون لو سونس اون فيت سي با سولمون كون تي كرياتيف سي كو يافي ريان دوتر يافي ريان افون Donc tout ce que tu allais faire, c'était nouveau. Bon, tu vois ce que je veux dire? Il y avait Olido. Et voilà, tu avais des campagnes de temps en temps, mais les annonceurs l'Ukraine, mais vraiment chouette. L'écosystème collectif. À l'international, à l'échelle internationale, Marouin, il n'y avait rien. Il y a un art qui tu vois site, il dure à la genève, tu dis waouh, qu'est-ce qui se passe? Je ne sais pas. Donc vraiment que ce soit avec d'autres agences on a حاجات ياسر طيات معناتها نيو كرياتيف ديم on avait pas de budget pour les promouvoir بعد شويه بشويه تخلطنا البريود اللي الريتش اورجانيك تاعها برشا وجيت تعمل تقرب تخسر برود مش برشا بون مي خسر فلوس برود وعندك بيدجي هكا كبروا باش pour le pour la partie média donc في الاخر عملنا برشا حاجات فريمون طياره وحد حد ما سمعش ايوا ما تشافوش برشا وي ايفيكتيمون يافي ديما فما هذوكم يعني اللي هما سميهم انا شويه الهاسلينغ وفيت اون سو ديبروي بور فير دي تروك مي ديبرويردي ساعات تقف في البارتي فلوس خاطر فما حاجات اهم ساعات تتر هذوكم تعرفش فما حاجات تعداو في وسطهم بوفي اتر يعني جيم تشينجر تعرفش عليهم خاطر كل وقت ووقت توا اون توكا انا اللي نحب نخلط بيه اليوم مروان يعني الاكسبيريونس هذيا اللي صارت لنا ان توكا واللي انت تاو ميم سي بعيد علينا بعيد شويه نصور بعيد في الجسد مع العينين الكل في تونس وقاعد تبع في يعني في اللي قاعد يصير اون تيرم دو كومباني اون تيرم دو حاجات في تونس تنبر شويه ساعات نشوفكم تحت تحس مس انا كهذا اللي نشلق بيك شله تشلق بيك ها دو موز اون موز اي دو موز اون موز صحيح ليه تخدم توا وعائله مصلي على النبي عاد بوعائله شكون كان يقول دونك ان توكا اللي انا نحب ناخذه توا من عندك كفيناليتي من الفيديو مش فيناليتي مي ك يعني دي تيبس ولا مش دي تيبس هم بلوتو سي شنو هي اللي اليوم تنصح به العبد يحب يبدا يخمم ديجا مش هو ديجا باش يكون يعني انفلونسور مي عبيد خاطر احنا رانا في تونس مازلنا في ستيب اللي مش مفهوم الموضوع خلينا نرجع لحاجه مهمه قلتها قبيله ونسيتها اللي لا ستركتوراسيون دو سو دومين اليوم من شيرة حتى في على كل شيء ها نحكيو على انفلونسور بارتيكولير معناتها هوني اي فوالا نحكي على البارتي هذيك اللي اليوم افكتيفمون اللي نحكيو عليه لي كرياتور دو كونتينو ولا خدمه يعني عبد كرياتور دو كونتينو خدمه واحد يعني انفلوون ولا عنده ان جروب دو ان كوميونيتي معينه خدمه واحد عنده كل حاجه يعني سو جون دو تروك اللي قبل كانوا دي سايد هاسل ولا دي يعني دي هوبي ولا خدمه يعني يا دي جون كو سي لوغ بولو اليوم effectivement tant que tu تشوف انت هكا بالعين يعني لا ستركتوراسيون تاع الخدمه هذه مثلا انا مون افي في تونس اللي تري برويون مالغري ان البوتنسييل كبير و انور على شيل ناسيونالي انترناسيونال حتى ستاتو جوريديك تاع العباد هذوما لازم يدخلوا روحهم في حاجات اخرين اللي نو كوريسبوند با ا لوغ ترافاي هذه منشير ومشيره الاخرى ايفيكتيفمون اللي هي تو انامبورت كوا منشير فما كل الكوتي بيعان واحد اللي هو ان بو هذيك على سوج شينواز اللي هو كيف كيف قاعد يخلط لليميت نتاعو باش نرجع بوتيت خلوه وهذه الكل حسب رايك يعني كيفاش ننجموا يعني اون ستركتور سا تيل فاصون تولي حاجات واضحه اليوم خاطر ما نعرفش انا نجيبش نختار حاجتي باش نعمل كومباني جي بزوان دانفلون في الموضوع هذا ولا في الموضوع هذا ولا دي ليدر دوبينيون في كذا ونشوف دي جروب في الموضوع هذا كومون جو في اليشيل انترناسيونال حسب انا نعرف اللي فما دي اجونس سبيسياليزي فما دي سيت في بور اللي تلقى فيهم لي بروفيل منظمين وكذا وبسكورينغ نتاعهم واش عنده واش ما عندوش واكسل لي ستات واضح والدنيا كلها واضح يعني علاش احنا ديما عندنا كل بارتي دو نون ترانسبارونس
اللي هي شنو هي العكس نتاع ترونسبارونس؟ نو ترونسبارونس باهي ما يصيرش علاش تعمل علاش عندك النيفو دو باسيتي بلوتو ما حبيتش خاطر نقول حاجه واه نيفو دو باسيتي ديما موجود يعني نذكره حتى قبل كان في البارتي بانييرينغ ما عرفتش تو خاطر ما عادش حاب نخدمها جمله البارتي هذيك ما عادش حاب نسمع بها اللي اون فيت ما يحبوش يعطيك اكسي ديريكت الجوجل بتاعه ما يحب كيف كيف هوني عندي نفس المشكل علاش وكيفاش بور ستركتوري فريمون بور كو لو كليون زيد يعني لانونسور يفهم فاش قاعد يصرف وشنو هي الروتور سير انفستيسمون اللي عنده وعلاش هذاك هاك وعلاش هذاك هاك. هو الفازة المشكله الكبيره في كي تخدم sur une campagne d'influenceur اللي زاد كالكولي لو ار واي نتاع الكامباني نتاعك حاجه صعيبه برشا تنجم خاطر باش تحسب اون تيرم دو ترافيك ولا اون تيرم دو فونت حاجه سا سان با با ريفليتي الكامباني معناتها تخدم مع انفلونسور جينيرالمون تجيبها اويرنس تجيبها كونسيدريشن بلوس كو معناتها تو با با يوتيليزي ان انفلونسور باش يبيع لك حاجات ديريكتومون دونك سيت بارتي لا تري ديفيسيل ا ايدونتيفي كي تعملها على يوتيوب فيسبوك ايزون لي les tools qui appliquent le yamam de branding survey ou consideration branding survey ok t'as le mot donc tu as ils prennent un panel un control group ouais les habits qui ont été exposés à la campagne et c'est là où je trouve pas mal lift la campagne avec donc tu as plus ou moins un point de vue tu as amélioré l'awareness en termes par deux points voilà tu as amélioré la considération par rapport à un truc donné par rapport donc tu peux mesurer ça mais les influenceurs c'est beaucoup plus compliqué. Déjà, on part de ce principe-là. On va dire d'aller. L'autre, aller au Kima Colton, puis là, je me tiens comme quelqu'un de ma financière directement. Là, je m'applique chaque site à ton chef. Donc, on est où les agents en place pour procurer la relais. Déjà, tu sais, quand je coûte un influenceur donné ou quand je suis inadmissible, ou ils peuvent te conseiller exactement. Quand je marche, quand je te faut que ça entre dans une stratégie particulière. Moi, je te dis trop, ok, nous sommes à Foulen ou Foulen, à la chatte en Marofin. Donc, pour autant que ça ait une logique particulière. La chose l'autre elle بالنسبه لي انا زاد ما ندخل ما نعطي je suis pas très fan de la campagne تاع les influenceurs وحدها في الهامش مش تبع حاجه campagne plutôt globale. Donc c'est une pièce parmi d'autres. Tu as une campagne tu as des médias en tête. عندك يوتيوب عندك سوشيال ميديا جي با عندك تلفزه ولا الاب وعندك لي انفلونسر كي سون حاجه اون بلوس دو سا سا دوت بلوز مو انتغري خاطر سي لا و تو فوار لي ميور ريزولتا على خاطر كان مش كامل كان تعمل كان على لي انفلونسر سا بايتر اون سيب بيان بارتيكولير كي با اتر اكسبوزي اونيكمون لي ستوري ولا البوست دوك و فات الحكايه دونك الوغ تبدا عندك كومباني على شهر او مو تو اي سور لي لعبه ديزون معناتها سون او كورون de ce qui se passe, prendre la marque d'un ils sont en de promouvoir un nouveau produit, voilà, de où les influenceurs viennent comme une couche en plus pour ajouter de la considération, on va dire. Donc, si tu l'utilises à quelqu'un, techniquement, tu dois avoir de meilleurs résultats. Après, c'est très difficile de calculer les résultats. C'est pour ça que Anna Manish, un très très grand fan de la qualifié campagne influenceur tu ne sais pas exactement ce que tu as généré à part l'engagement les clics à la site web au final donc c'est plus que ça rentre dans ta stratégie comme un média en plus management polo ou Zeda il faut que ce soit structuré ils aiment les agences j'imagine pas ma smart en plus pas ma agence 27 effectivement une agence qui est vraiment spécialisée dans l'influence, j'imagine que d'autres agences de data sont de plus en plus spécialisées par cadet, ils doivent être posés dans une force de proposition et faire le marché comme tu veux que je t'achète la stratégie et ne pas faire de data ou toilette de l'état ou un des barres à annoncer tu crois que bon nous quand on fait influence je n'aime l'influence et ça va peut-être avoir un impact du jour au lendemain mais ma amie l'ocrine ça ne l'aura plus à la fin pour le faire qu'une chose une influenceuse X sur Instagram vient t'acheter sur le produit d'elle ou d'autres t'acheter sur le concurrent d'elle ou pas t'acheter sur la marque d'autre et autre ça qui m'a pas l'authenticité va se perdre ou les labels ne vont plus faire confiance ça commence déjà mais ne vont plus faire confiance aux labels d'elle pour acheter حاجات على خاطر الاخر يعرفهم خالصين un autre truc que je trouve que c'est dans les influenceurs في مش كان في تونس mais surtout في تونس اللي ساعات ما كنتش كونسي سبونسوريزي et on y quand un influenceur a malha marre la cadre mais je peux te faire à cause il a créé la confiance avec le public et la même chose عندك quand tu te faire avec l'influenceur donc quand tu tu as l'app de que
il a trahi la confiance de plusieurs de ses followers. Munchi, ton principal objectif, c'était Khadma, il a la confiance, il a l'authenticité, etc. Donc voilà, donc il faut que ce soit structuré. Je pense qu'il y a pas mal de période à amener, ils ont quelques blogueurs ou quelques barades à l'arcade, quelques influenceurs ont rencontré l'Ozir Low, l'arcade, après ils n'ont pas de statut. Et je pense que dès qu'il n'y a pas eu de suivi faire à mes aides à vous, mais ils doivent avoir un statut bien particulier, c'est un métier. Et l'arcade, ça a tout le monde dans le col, mais tant on y arrive. Tu as tout chiffré en Amérique, c'est un métier. Et puis, en Europe, c'est un métier. L'arcade, ils ont un statut. Qu'est-ce que tu fais? Je suis YouTuber. Donc voilà, c'est un truc qui doit être plus structuré, c'est un truc qui les aide à les contrats avec les musulmans marketing, mais qu'on a plus, c'est de pouvoir avoir ton contrat type, tu as normal l'agent que tu dois obtenir, les trucs, les commitments, etc. Donc voilà, je suis expert en influence, donc la vie, il y a des gens qui vivent en termes de barche, les nages m'ont été plus d'insight à l'arcade. Mais c'est un petit peu de le fait que selon mon expérience à l'influence et comment ça doit être intégré ou qui fait chenage. Tu as dit que les manis expert à l'influence. Ou bien, tu as dit suivant mon expérience. Il y a un arcade à l'expérience, tu as dit que les experts. Expérience, je suis l'inox de l'élite, femme à bête, redmettons. خدمتهم نهار كامل ما يقوم يقوم الخدمة يخدم على الانفلونسور دونك سي سا هاو شنو اكسبير انا خدمت مع انفلونسورات مي مانيش با با مو ديفيني اون طونك اكسبير في الانفلونس هذاك اللي حبيت نقول سي فري مي عندك اكسبيريونس في الموضوع هذا اللي نحبوا يعني ان توكا انا فما جوست ان ديرني بوان افون دو هاكا اون ايسي دو كلوتوري juste hier parti اليوم يعني le travail à l'échelle internationale يعني كي ما خدمت في تونس كي ما خدمت في البلدان اللي مشيت لهم بعد est-ce que tu penses فما une différence يعني اليوم فما انا ديما en tout cas c'est un sujet qui m'intéresse اللي en fait نحس واحنا في تونس ديما نخدموا sous pression sans moyen dès que العباد اللي يخرجوا لبرا هكا تجي تقول له شنو الفرق تقول لك juste خدمه ولات اسهل برشا خاطر je suis pas sous pression et j'ai les moyens d'accord bon les moyens c'est vrai. La pression, mais tu es toujours sous pression quoi qu'il arrive. Et moins de pression, Habib Kou, c'est clair. La communauté qui me chite, Ouridou Group, ou l'Itnir de Mal, Bolden Ta Ouridou Group, en fait, quand on dit Mastal, Fimor, il dit Kuwait, voilà, Aïbed, Ochramata, ils sont plus avancés que nous. Mais en fait, ils ont plus de moyens, mais ça ne veut pas systématiquement dire les canuyam le hajetri avec l'arqué. Donc, Fitounes, je pense qu'on faisait hajet behin avec le peu de moyens d'Iran. Le seul truc qui n'a pas de nos qui m'a dit qu'on n'était pas du tout d'état de libre, nous connaissons des décisions, selon le ressenti de l'arc ou Hatambat quand tu fais le reporting, c'est tu mesurais juste le vidéo de l'arc à Stali. Je ne sais pas. Il y a juste pas ça, la caméra saine. Donc désolé, on a rejeté. Donc quand on a nichmo avec, on n'était pas data driven. Donc, hâte qu'ils n'aiment les analystes à campagne, c'était basé sur des métriques plutôt classiques, l'engagement rate ou l'impression, ou reach, ou quelque chose. Mais j'avais découvert qu'en fait, pratiquement le bolden, le col, la région, c'était un nichmo très kiff. Après, les moyens ou le budget qu'ils tapent digital, qu'un acteur parche. Mais c'est pas commencé, ça a commencé à évoluer, qui chauffe. Autant encore plus qu'une autre bombe, je trouve une autre qui sont fibolden plus évoluées ou plus avancées, plus matures pour le fait digital, ou chauffe les femmes à faire par l'autre. Mais pour te rassurer, je trouve que la pression est la même pour le bolden, je pense. Les moyens sont ce qui diffère, mais en même temps, quand tu as peu de moyens, on va dire qu'il y a une très grande créativité à côté de la page de TMC, on va dire qu'il y a une vraiment plus le budget de pour l'autre. Je me le comfort zone en fait. En fait, je suis au fait, je suis au fait comfort zone. Donc, tu m'as. En fait, il y a le comfort zone. Dès que tu as un comfort zone, وقت الكرياتيفيتي والهاسلينج كله يخرج يقول لك عندك قبل 5 ملايين باش تعمل كوفاري كيمنا مثلا كنت خارج منها الحكايه كلها تعرف اكزاكتلي واش لازم تخدم كتبت عندك avec un budget plus élevé تولي تسهل الحكايه معناتها دونك تولي تخمم اقل
tu fais des trucs plus basiques, etc. Ou surtout qu'il y a des films qui ont vraiment le ROI, toi, les thèmes, avec les trucs de base. Ouais. Avec d'ailleurs. Vidéo cam là, on a. Tu suis des règles, ok. Tu vois, tu es plus carré ou moins de. Tu as moins de. Sujet, en fait, dans les vidéos, le cool de Boy Story, il te jette, mais d'une façon à chaque fois différente. Performance vs créativité. يعني اسكو البيرفورمانس قاعده تخطر في الكرياتيفيتي ولا شنو رايك على الموضوع ايه تاع ما معناتها سان سوجي امبورطو على الاخر كيفاش تلقى لو بون ميكس ما بين الكرياتيفيتي والبيرفورمانس في الاخر وي هذيك هي اون فيت سي لا سو سيكريت مع الانفيتي نتاعك الجاي شنو هي ايه سوجي باهي باش تركز مع الانفيتي نتاعك الجاي والله هو اون فيت افورس تاعو قاعد يتعاود يعني وليسين كل مره نحكي ملي نحكي معهم نحكي عليه دونك جو كرو كو دون لي احنا اون بريفو تاع بور اون اني دو فيديو يعني سي 4 فيديو بار موا دونك اون اورا 52 افي ديفيرون ديسي العام الجاي دونك وقتها تنقول خاطر السؤال قاعد يتسال لاشاك فوا دونك افكتيفمون انا زاد كيف تقول اللي اون فيت لازم تلقى لا سوس سكريت ما بين يعني ما بين البرفورمانس وما بين السيسمو ما بين الكرياتيفيتي مي او ميم مومون لازم تلقى كسوس سكريت ما بين الكرياسيون دو كونتينو اي دو كونتينو اورغانيك اي لو بايد اي البارتي ادز يعني هذوما لي دو ايكواسيون نهار اللي تلقاهم نورمالمون تولي الامور تمشي بدون فاسون اسي يعني ويلي اون فادي وحاجه اخرى زادت صعبتها اللي اوني اوبليجي دو سو ريستراند دي فورمات دو بلوس اون بلوس C'était super sympa. On a beaucoup de travail, donc on a archivé notre amitié et nos expériences. J'espère te voir bientôt. Un dernier mot, en tout cas, et la habitude de l'année, c'est Melo qui porte des armes, c'est l'invité du cœur. Manish Boud, Marouin, c'est peut-être comme ma femme, ma femme, ça va cette année, c'est lui vraiment qui est. تعرف كي تبدا انت هكا مكرز وما عادش عينك باش تعمل حتى شيء على خاطر 30 واحد كرزوك نهارتها وتجي عندك فكره مطيشه غادي وتبدا تحلم بها في الليل ويجيك مرويل تليفون هكا سي بون اون في من غدوه تبدا داخل بيرو سي بون دخلت في مود واحد اخر اي لونس الهبله وتشوف ليكيب الكل اللي خدمت على البروجي اللي ميم سي خادمين عليه وشايخين عليه يستنيوا الاخر دقيقه هيك زعما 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 et là t'as le truc que tout le monde a kept de farhan c'est ça c'est les moments en fait اللي تحب خدمتك فيهم على الاخر en tout cas merci encore une fois Marouin et j'espère à très très bientôt c'était un plaisir ciao